سب توں پہلے اردو دے چند اشعار کہ حسبِ خواہش کبھی بھی ملا کچھ نہیں، حسبِ خواہش کبھی بھی ملا کچھ نہیں، پھر بھی قسمت سے مجھ کو گلہ کچھ نہیں۔ حسبِ خواہش کبھی بھی ملا کچھ نہیں، پھر بھی قسمت سے مجھ کو گلہ کچھ نہیں۔ صبر پیمائی درپیش ہے کو بکو، صبر پیمائی درپیش ہے کو بکو، صبر پیمائی درپیش ہے کو بکو، کوئی مشکل نہیں، مسئلہ کچھ نہیں۔ اور کتنی کج فہمیوں نے جنم لے لیا، دل تیرے ہجر میں مر گیا کچھ نہیں، دل تیرے ہجر میں مر گیا کچھ نہیں۔ اور میری نسبت سے جن کو ملی شہرتیں، وہ مجھے جان کر جانتا کچھ نہیں۔ شکریہ وقت کی تیز اندھی ہوا، شکریہ وقت کی تیز اندھی ہوا، میرا ریت گھر تھا بچا کچھ نہیں، میرا ریت گھر تھا بچا کچھ نہیں۔ اور جس میں شامل نہ ہو پنج تن کی ولا، جس میں شامل نہ ہو پنج تن کی ولا، جتنی بھرپور ہو وہ دعا کچھ نہیں۔ اور زندہ رہنے کی خواہش وفا کس لیے، زندہ رہنے کی خواہش وفا کس لیے، زندگی موت کے تو سوا کچھ نہیں، زندگی موت کے تو سوا کچھ نہیں۔ اے فقرہ داد دے قابل کائنا ہا، کوئی ڳالھ کائنی۔ تے ایندے اڳاں اساں سرائیکی کہ ہر پاسے ذکر جو رب دا ہے، رب کتھ ہے، جتھ ہے کہیں ݙٹھے؟ ہر پاسے ذکر جو رب دا ہے، رب کتھ ہے، جتھ ہے کہیں ݙٹھے؟ بے ہوش تھئے کوئی طور اتے، ٻہہ سڑ ڳئے ہن جئیں جئیں ݙٹھے۔ تے بن ݙٹھے سجدہ تھیندا پئے، نہ تئیں ݙٹھے نہ میں ݙٹھے۔ ایویں کوئی نی ݙیکھ وفا سڳیا، محبوب خدا جیویں تئیں ݙٹھے۔ دل، دل، دل ڳالھی ڈھیر اٻاہل نہ کر، ذرا سوچ کے فیصلہ کیتا کر۔ دل ڳالھی ڈھیر اٻاہل نہ کر، ذرا سوچ کے فیصلہ کیتا کر۔ میں من کوں مردہ کر ݙیسی، نہ میں کوں ڈھیر ہجیتا کر۔ توں کوئی سقراط دے وانگ نوھیں، بھر زہر دا جام نہ پیتا کر۔ محبوب وفا جے ڳولݨا ہئی، وت روح کوں طور تے نیتا کر۔ اور ہک نظم، کہیں تے نہ کوئی دوش ݙیویجے، کہیں تے نہ کوئی دوش ݙیویجے، کہیں تے کوئی نہ دوش ݙیویجے، اپݨی ڳادھی آپ گھڑیجے۔ کیونکہ ٻئے دے بھروسے تے جیندے پئے ہیں نا سارے، حکومت یہ کرے وہ کرے، اساں کجھ وی نہ کروں۔ کہیں تے نہ کوئی دوش ݙیویجے، اپݨی ڳادھی آپ گھڑیجے۔ کوئی نی کہیں دے درد ونڈیندا، بارے کہیں دے کوئی نی چیندا۔ کوڑے لارے ہر کوئی لیندا، غم گھن خوشیاں کون ہے ݙیندا؟ ݙسو کیندا در کھڑکیجے، اپݨی ڳادھی آپ گھڑیجے۔ مہربانی، شکریہ۔ شرم دی کوئی جاگیر وچیندے، زر دی خاطر ویر وچیندے۔ کوئی تاں گھر دی ہیر وچیندے، نسلیں دی تقدیر وچیندے۔ کہیں دا کیا اعتبار کریجے، اپݨی ڳادھی آپ گھڑیجے۔ گݙیاں کھیݙݨ والی رل ڳئی۔ محترم استاد سئیں عزیز شاہد سئیں ہوݨی توجہ دی طالب کہ گݙیاں کھیݙݨ والی رل ڳئی، کھیݙیں دے وچ رستہ بھل ڳئی۔ گݙیاں کھیݙݨ والی رل ڳئی، کھیݙیں دے وچ رستہ بھل ڳئی۔ سعد مرادی تھی بے مل ڳئی، بے سیتی ہا جڳ تے ہل ڳئی۔ لوڑھا ݙے کے فصل پکیجے، اپݨی ڳادھی آپ گھڑیجے۔ سر ہے سر دے تاج دا دشمن، رسم رواج سماج دا دشمن، ݙاج ہے دھی دے ݙاج دا دشمن، ݙاج ہے دھی دے ݙاج دا دشمن، خود راجا ہے راج دا دشمن۔ کیکوں اپݨا ݙکھ سݨویجے، اپݨی ڳادھی آپ گھڑیجے۔ تے زندگی ایویں آݨ کٹیجے، ایں دنیا تے خلق ونڈیجے، ایں دنیا تے خلق ونڈیجے، ہک ٻئے تے احسان کریجے، نسلیں کوں پیغام ݙیویجے، اپݨی مائیں کوں آپ مریجے، اپݨی ڳادھی آپ گھڑیجے۔ تے شکلوں نین نماݨے ہوندن، شکلوں نین نماݨے ہوندن، اوہے لوک سیاݨے ہوندن، جیندے گھر دے داݨے ہوندن، ہوندے بھرے بھاݨے ہوندن، ہوندے بھرے بھاݨے ہوندن، کیہاں کہیں تے آس رکھیجے، اپݨی ڳادھی آپ گھڑیجے۔ اور یاد رکھے ہے وقت سکندر، یاد رکھاہے ہے وقت سکندر، وقت بݨیندے آپ قلندر، ڳول وفا نہ مسجد مندر، او تاں وسدے دل دے اندر۔ ہک واری تاں جھات مریجے، ہک واری تاں جھات مریجے، اپݨی ڳادھی آپ گھڑیجے۔ اور ہک نظم دے نال میں اجازت چاہساں کہ اللہ تعالیٰ کوں ہر کہیں نے، میں جتوئی شہر دے وچ میری اے پہلی حاضری ہے اور میں محبتاں سمیٹ کے ونڄݨا چاہندی ہاں۔ ضلع مظفر گڑھ دے وچوں میں صرف اور صرف تہاݙی محبت ݙیکھݨی ہاں۔ مہربانی، مہربانی، شکریہ۔ جݙاں اپݨے آپ کوں پھول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ جݙاں اپݨے آپ کوں پھول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ اروار اچ توں ہیں، پار اچ توں ہیں، پیت پریت پیار اچ توں، ہر دل اچ توں، دلدار اچ توں ہیں، اکھ دی مست خمار اچ توں، تیݙی ذات اچ خود کوں رول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ اور تیݙے ذکر بنا لب چولاں کیوں؟ تیݙے ذکر بنا لب چولاں کیوں؟ تیݙے کرم نوازیاں تولاں کیوں؟ ایویں جاہ جاہ خود کوں رولاں کیوں؟ تیکوں مسجد مندر ڳولاں کیوں؟ در بند ہا دل دا کھول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ ہر فکر اچ توں، ہر دھرم اچ توں، ہر لفظ کتاب قلم اچ توں، ہیں عزت شہرت بھرم اچ توں، ہر ڳالھ اچ توں، دم دم اچ توں، انعام ایہو انمول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اور ہیں فلک زمین زمن اچ توں، گلزار بہار چمن اچ توں، ایں 14ویں رات دے چن اچ توں، میݙی شاعری دے ایں فن اچ توں، لب ݙردیں ݙردیں چول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ ہیں اکھ دے نور نظارے وچ، ہیں اکھ دے نور نظارے وچ، توں گھمر گھیر کنارے وچ، توں چیخے وچ، توں آرے وچ، قرآن دے پارے پارے وچ، تیݙے ناں دا پا ڳل ڈھول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ اور ہک توں ہی توں دا نعرہ ہے، ہک توں ہی توں دا نعرہ ہے، میں تیں دے نال گزارا ہے، تیں باجھ نہ کوئی وی چارہ ہے، ایہو حال وفا دا سارا ہے، جو ٻولݨا ہم سو ٻول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ بہت شکریہ۔